وازوانس من ساروی کھت گوڈنیک ڈش اس واز ترام پہ تراوان سہان میت تو یہ میت سارے واقع پسند تو میتھ ستی وازوان شروعات کران بسم اللہ کران ترام پہ بہت میتھ ماز ستی تو یہ واز کس پہ میتھ ماز بناوان آج کرو تھی مکمل گائڈ اس ویڈیوس من تھی ویڈیو پور وچن بیس ویڈیو کرن شیئر اس ڈمین انم تو ڈمین گوڈنیک سٹیپ ات میتھ ماز من ڈمین گھس بالکل اصل پہ صاف گھن یہ چھلن چھکن اصل پہ پہ تراؤن گرم آبس من تو بوائل آب کر آب سے گریک کھالن تر من تراؤن ڈمین پہ تھان ڈکن بند تو پندہ منٹن تاؤن تھی آبس مجھے تمہیں پہ کڑ نبر اتھ پہ جلد ات ڈمن سہ جلد کر شراک سے صاف بڑے احتیاط سان آرام سان سہ سٹیپ ہو تک اتنا کی چونکہ سہ ساری تک صاف کریں ڈمن اطمینان سان تو سہ آپ تھی آلریڈی کورمت تھی پتہ تھی تو مجھے صرف تاؤن واز کت پہ بناوان یہ میتھ ماز وازوانس من تو تمہیں پتہ کرن اگر گرس من بناو میتھ ماز یہ تاؤن فریزرس من یہ ڈمن اس تقریباً پندہ ٹو وہن منٹن تاکہ تھوڑا گھر ہارڈ پہنس تمہیں پہ والن اس تخت مونٹر پہ یا کن اگر کھانا پٹ وٹ آس تر پہ تراؤن اس تو بیس نک نکے بجے شراک ست اگر نا بڑ شراک اویلیبل آپ گرس من کھین تس نج شراک ست کر لک شراک سر تم خاص تھی ہیلپر کھانا تاؤن ست اس تک سائڈ تھپ کٹ ڈمن تو اتر اس نک نک اکو ٹارگیٹ ڈمن کر نک نک یہ گھر روز ثبوت کھین واقعہ باریک حصہ کرنا تاکہ یہ میتھ ماز بن سون بہترین تو ستی سی کر میتھ میتھ میت اخ ڈب نمت ہوچ میت نمت اس یہ تروو اس گرم آبس من ات گریک اس سہ آب کور ویسٹ ات کور اس سورے آب نبر ات میتھ میتھ تو سی چیر اس ات کور سکیز آب نبر تمہیں پتہ رلو اس اتھ ڈمن ست ات کرو نک نک ات میتھ تہ کرو نک نک یہ رلان اس اتھ ڈمن ست تو ڈمن تو یہ میتھ گھر رلن اتھ تختس پہ تمہیں پتہ کرو اتھ بیاکھ سٹیپ ایڈ تو واز برابر اتھے پاٹھی میتھ رلان ڈمن رلان میتھ ست اتھے پاٹھی تخت موٹر پہ تو تمہیں پتہ کرنا ات بیاکھ سٹیپ تو واز اس آسان ور اویلیبل سہ وری پہ بناوان یہ تو پہ تھوان اور لگت تر ترام بانم یس کالس پاک لگان اس گرس من بناو یہ میتھ ماز تمہیں خطرہ کرنا اہم اس دوں پریشر کوکر اخ تو کوکرس من کرو ات تھوڑا کوک کرو اس پنچا ٹو شیٹ پرسنٹ کوک گئی کھن کوکرس من تمہیں پہ والن اس بن تو اس ور اویلیبل کھین اس گرم تمہیں موجود ضروری یہ تراؤن تھی اس کوکرس من تاکہ ات لگ اصل پہ پاک یہ ڈمن آسان واقعہ در ات گن سٹیم لگنے اگر کوکر اصل آ ٹور ٹو پانچ سٹیم لگن ٹوٹل ات تو تھی پہ تمہیں پہ تھو دمس من اتھے پہ اتھ تھو ڈکن بند یس کالس پانے ٹھنڈ ٹھنڈ گھر تمہیں پہ کڑھن اس نبر کرو اس پہ بیاکھ سٹیپ ایڈ تو کوکرس من ترت کرو اس گڑم ات کھڑا مسال یوز اس تروو دالچین کلمن ات بی تروس بجہ عل اخ نچ عل ٹور تروس بی تروس رنگ پھل ٹور بی تروس مرچ پھل ٹور ست تو بیس اس تراؤن کی خوشک مسالہ ضروری تر ست تو تمہیں برو کرو ات کم ات تروو تیز پہ جورا اویلیبل اس ضروری تراؤن یم تراؤنی میتھ مزس اگر نا تھی اویلیبل آپ کھین گرس من کھین پوائے تو یہ آپشنل تیز پتہ تو اگر آویلیبل تراؤن گھر بیس تروس مرژوانگن پوڈر چمچہ ڈوڈ زمچہ تروس مرژوانگن پوڈر بی تروس لدر چمچہ اکوئی اخ چمچہ لدر تراو ات ڈوڈ کلو تس ڈمن ات تروو اخ چمچہ لدر بی تروس شونٹ پوڈر اخ بی تروس بدیان پوڈر ڈوڈ چمچہ تو شونٹ گھر تراؤن ہمیشہ بدیانک نصف اگر بدیان زمچ تراو شونٹ تراو اکوئی چمچہ بی تروس گرم مسال اخ چمچہ نا بی تروس مٹن مسال اخ چمچہ نا تو بی تراؤن ات کم اخ پنچ تراؤن اس ات کالی مرچ پاؤڈر تو بی تروس گیو واقعہ ضروری تراؤن گیو ورے بنے میت بالکل کھین تو اگر گرس من بناو کچھ گیو آنا بالکل تھی تیل سب بنائے مگر زیادہ مز گھر گیو ستی تو گیو تراو ات اور ست ات دمو کرو مکس چمچہ ست اس تمہیں پہ تھو گیس پہ تو ات کرو سٹیم ٹور ٹو پانچ دم اصل پہ دم سٹیم ٹور پانچ اس تمہیں پہ تھو سٹیم مزے تو پہ تھو اس دمس پہ تاکہ یہ گھر ٹھنڈ آرام سان تو تمہیں پہ کریں کم اس ٹور پانچ سٹیم دے تھو ٹھنڈ تمہیں پہ کرو نیکسٹ سٹیپ کرو امہ ایڈ اس وی کوٹ اس بیس بانس من تو تھو اس گیسس پہ فل فلیمس پہ تو اس ایکسٹرا ات آب یہ گھر تھوڑا کم گھن ات گھر ابزارب گھن اتھ مت تو یس کالس اس بالکل تیار گھر ات لگن وی ٹور ٹور ٹو پانچ منٹ تھو اتھ پہ تو مین ویل کرو ات ایڈ شیلٹ پیسٹ یا اونین پیسٹ تمیک ویڈیو آلریڈی اویلیبل تھی ہوں وچھو سہ تو یہ پران پیسٹ یا اونین پیسٹ بناو کت پہ تو سہ آلریڈی اس شیئر کورم تس ستن تو یتھے تھوڑا بہت یہ ات گھر یہ آب کم پہنس تو یہ کرو اس سرو تو ماشاء اللہ ات رون اس کہیں کلر ترون ات مجھ بالکل ایز اٹ از اتی مسالہ تر ات مجھے یہ گو بہترین تیار تو ات ٹیکسچر زبردست بیس کور اس ٹیسٹ ات چیک ٹیسٹ طوفانک ات تو تھی کرو اکٹ ضروری ٹرائی تو اس ورنہ تھی کس بنے یہ ریسپی تو بیس کرو وی نون برابر کرنے کوشش تو نون تھو اس کم پہ نون کھانا تھی کرو نون اکارڈنگ ٹیسٹ کرو ایڈ تھی ات نون تو تمہیں پہ کرو اس سرو ماشاء اللہ زبردست بنو اس میتھ ماز تو ضروری اکہ لٹ ٹرائی کرنے تھی بل برابر بالکل وازوانک پہ بہت خدا سوال السلام علیکم.